ذره برابر دما اهل بیت د پدرچ بغضی حسدی نبی علیہ السلام فرمائی دخل النار دا جہنم تلاڑا ہے عزت مند مسلمانان رونو حجانو تا معلوم دا مقام ابراہیم او مقام ملتزم پا منچے چه دو رکاتو شورا ثواب دا چه دو رکات المنجو کی دا چه اغو جیوتا خالی ور سے ویوینے زیارت شورا ثواب دا خو لیکن نبی کریم علیہ السلام فرمائی کہ یو کس مقام ابراہیم او مقام ملتزم پا منچے طول زندگی تیرا کی صف جوڑ کی او طول زندگی دائل منجنو کی روزی ونچی او التبع دائی وفات سی نبی علیہ السلام فرمائے چھ بیاد اہل بیتو ذرے برابر بغضی درچے اہل بیتو سرا ما اولاد سرا سعاداتو سرا نبی علیہ السلام فرمائی نیل منج قبول دا نے حج قبول دا نے نوافل قبول دے نے قرآن تلاوت قبول دا ایک شاہ قبول ندی دخل النار دا جہنم تلاڑا ہے